پێش 6 دەقەیەک وەختیان دا بە ئێمە، ئەم پیاوانەت بینیوە لاینەکە قەزیان کرد، ئەمانیش مەرحەبایە کەس. سەرچاو بەخێر. قافلة الأمل الخيرية. کاروانی ئومێد. فەرموو کاک حاجی. نقطەدا تورکیە ئەو کێمە شغلێ me هەیە نقطە. 32 ویلایەتە دا شوبێ me هەنن. لە ئەوروپا یەتیم دەر ئەو شعبێکی مەی فەرعی مەی لور لە ئەڵمان مەرکەزی و ئەڵمان. ئیهۆ ئەبرار لە بەلچیقای ئەم تەباتن شتە ئیرۆ ئەم هاتن بە گۆ بێ ئەو کە مسیبەتە بعلمن ما دخواستن هناك معلومات بدن ما مثلا کە چ قەس زایات چێ بووی چ قەس. ئێمە لیژنەمان هەیە تا ئێستا کاری خۆ دەکەن، لیژنەکان بەردەوامن. ئێستا ئەوە قایمەیەک بۆ من هاتیە 25 خانی، ئەمە ناکرێ ئەبێ بڕوخێنرێت، ینی ناکرێت چێ بکرێتەوە. ئەوە ئەمە 25 نییە، بەیانی دەبێت بە 50. ئێستا قایمەی دووەم حازرە، دوو بەیانی قایمەی سێم دێت، ینی دەبێت بۆ زیاد لە 100 خانوو و ژمارەیەکی زۆر خانووشمانەیە کە زۆر زەرەری کەوتووە، ئەبێت چاک بکرێت چێ بکرێت. ئەوانەشمان هەیە، برینداریشمان هەیە. ئێمە زیاتر لە 30 بریندارمان هەبووە. ئەوانە ئێستا هەندێکیان پێویستیان لە ماڵەوە هێشتا، هەندێکیان سوک بۆ خەفیف بۆ برینەکەیان، هەندێکیشیان قورسە ئێستاش لە ماڵەوە پێویستیان بە معالەجە هەیە، پێویستیان بە یارمەتی هەیە. ئینجا دوای ئەوە مشکلەی نەخۆشخانەمان هەیە. ئێمە سێ خەستەخانەمان هەیە، دوانی تەفلیش بۆ هیچی نەماوە، یەک دانەی ماوە ئیشەکات. ئەمەش گرفتێکی گەورەیە. پێنج مەدرەسەمان هەیە ناکرێت تەدریس تیا بەردەوام بێت. 15 مەدرەسەمان هەیە زۆر زەرەری کردووە، ئەبێت چاکی کەینەوە. 13 مەکتەبمان هەیە زەرەری کەمە، بە پارەیەکی کەم دەتوانێت چێ بکرێت. مشکلەی ئاومان هەیە لەم شارە، ئەوە 6 ڕۆژ 7 ڕۆژە ئاو هەتا ئێستا نەمانتوانیەوە ئاو بە ڕێکوپێکی بدەین بە هاوڵاتیان، لەبەر ئەوەی ماتۆڕەکانمان سوتاون. سێ ماتۆڕ بزەخەی گەورە، پەمپی گەورە سوتاون، شۆرتی کارەبا لە کاتی بوومەلەرزەکە. بەڵێ ئێمە ئەگەر یارمەتی خواردن بێت هەر ئەمانەوێت، جلوبەرگ بێ هەر ئەمانەوێت، چکە عایلەی فەقیرمان زۆرە. بەڵام ئەگەر یارمەتی کاشیش هەبێت بۆ ئەوە یارمەتی ئەوانە بدەیت کە خانوەکانیان خراپ.